واقدر هنا أنا مش أخو مسألة يتخو ما يزنكم يعني أنا مثلا أتصلك يكونني لكم لنبينهم سيحة عن ترى أنا تصلي أنا بكم صلي بس بيشتم صلاة جبري لكم نخم يدو اوكي سلام عليكم مساكم يكون كلكم تحت زلكم لعلى زلكم ويلكم صبوغ تخنقبر እግዚአብሔር ያግዘና ጀስት መማህር ከውን አድምን ሀበና ኢኻ እሺ ያው ከዛ ወደ ገደለው او انت رازيرا درو فلسطين مثل درو انا عارف شو بيجي حب غير عندنا خوي حسي بس انت نسي بخوم مسينا ديبنا يبقى علي يصلي مالتي so we don't have to حجا من صح حجا بيت اجي خمس صحاوي انا سي نعفر يحس بلبكم تصليو الى اوكي عايز اسمع لكم سوري نسامراو صلي لنا زبل كامسيل نمو هجي بخوم هايمانوت وصلت زي سامعسي أنا أمين يقولوني صلوتهم مالتي ماشي نسوري مالتي حجي تحت قبر لك تحق زاد بس لك عادي بين السب كده يبص لازم خلصي أبتا تحت زلا السب كده يبسي تا ركشت مسرع صواب بتخيل تحت خلاريخا اسكتش قبر دحن نجمر مون بعدين لا استاي بلهم دا مصحاوي ايتديو بلهم تمحوات مو كده يبي انت ادمين دو تقاسري هذا يبي لا بعد انا خير ودم اجو خمس صحاوي هو مهنات انا خي كاين ربش بفلاي كاين ربش وترديك عم صحاوي ترديك عم صحاوي نقول لك نحكي مالك تمناتي هو جنسي حدا سب كيدي بلهم مو نسيب او حج بخماي حجان نالباش قرب كيبزحني بخماي نسيفدن نقول سامبروس نابيا زلو زخونه زديبه كوردو وين مالتي شالوم سيبر حاوي اوكي بكر مون نجمر بلو الله شالوم بروحات يا سلام كابزح سيفد سلام هاجو صحوي كلهم ولعنا تحت ندلهم مولود جلك سيفد تموت علن يا እሺ ቅዱስ ከኒ አለኒ ጀሳዊ ዳህና ያخلل ብሎ I think so መላል መስለኝ ያ ኦኬ ዝሆነ ናይ ቴንሽን ተፈጠር ጻርፈ ገንታ ዝገበረ ሚት ምግባር ገለ ሳራ ስራحنا ኖ አብ ኮመንድ ላይ ምግበሩ ግናብ ዘላ ሓሊስ ሰብ ከይዲ ይጥራይ በቃ ካለ ኮመንት ደሓነ አብ ኮመንት ናጽመት ሀቡ ጻርፍ ደሊ ጻረ ናጽመት ሀቡ ኦኬ ሀራ ተገመለ ከና ከፋት እሺ ኦኬ ስለዚህ እዛ መደብ አመጽ ሐውና ከጀምራ ሐቂ አመጽ ኦኬ ስለዚህ 50 minutes ከዳልዋ ማኒ 50 minutes ከበቃ መተውት ገብረ ላይ ከመጽ ሐዋይ ኦኬ ከጀምሩማ ነው ጽናሐ اوكي جمر له بسم قويتا مدحنا يسوس كريستوس درار قويتا قدس قربان معد قويتا ويكا مقراس نجيرا زبل 4 تقسكو ناي مصحف قدس قالاتي زي قربان زبل قال جن قدس قربان كم تلمدو ينبر كم لمدن كم تملمدو ينبر مصحف قدس قام يكون قربان مسوات مالتي كابزي اخاتا مثل لي رات جمر زلا تمثل لي كابزي اتبقس كلكم كنت حزوا زلكم مالتي احنا ندرار قويتا قربان اي نورينا قربان اي بحلني قربان مسواتي مالتي احيانا زخونه مسواتي قربان يمزلوه ولا زي مسلم عيد الفطر كبعلو خلو قربان يمزلوه مسواتي مالتي ስለዚህ ተተከክለኛ ስሙ መጽሐፍ ቅዱሳዊ ቃል ድራር ጎይታ ይባላል እንደገና መቁራስ እንጀራ ይባላል ማዕድ ጎይታ ይባላል ማለት ቁርባን ዝብል ግን ጌጋ ስም ጌጋ ቃሊ ንሕና ድራር ጎይታ መስዋዕት አይኮነን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሓንሳ ይተሰውዩ ካዊና ንጅምርቲ ጌጋ ዝብል ቃል ቅዱስ ቁርባን ዝብል ጌጋ ቃሊ እንጎይታ ቁርባን ኦፈር አይኮንና ንገብረሉ ንሕና መዘከርታ ኢና ንገብሮ ማለት ኦኬ حاجه زي درر قويتا زبل تمرتي منشن مبقولن where it come from كابي مسي سي زغد سنا مالتي نزن خردانا ناي قدن ابن زلوانه غزي اتمئتو زبلو كاب صحيفات كتقسي مالتي
نأتو زأكل انتهي زبل حسب اللوزي أب قولوسي معرف كلته كاب قطري 10 جمير كاملتي انتهي بلنا بزي دقيم ببلعن مستن وي بمبعال بعالات وي بسرق ورحي وي بسنابت زمسة حدوكو أيفر لكم إزي نتزمسة صلالتي اتسقاقنا كرسوسي بلنا كمونا بقرآن معرف عثرته نايتو كل زمسة صلالتي لو يتحقق يسوس كرسوسي مالتي حجنا زخن قلص كلنا زعاد درار قويتا من قال يالله قويتا يسوس كرسوسي اللي كورن بهاوري درار قويتا سريع مالتي زرعلو عبد الرفاسي كاي سرع زلو بعد حاموس يسرع زلو سرعلو بخالكا فاسيكا يبزعل زلو سلازي تقال كافاسيكا إذا خنجمر مالتي فاسيكا እግዚአብሔር ንምንታይ እንደ እስራኤል አብዑልዎ ኢልዎ ፋሲካ እንታይ ማለቲ ፋሲካ ትርጉሙ ምሕላፍ ማለቲ እግዚአብሔር ንኩሉ ሰብ ካብ በኹሪ ክሳብ እንስሳ ካብ ቤት ንጉስ ካብ እንስሳ ተስተሓተወ እንዳቀዘፈ ከሎ እግዚአብሔር ግን ንደቂ እስራኤል እታ ዓስረይቲ ሚራክል ተኣምራት ትበሃል ተፋሲካ ዝኾነት መዓልቲ ገንሸል ሓሪዱ ንህዝቡ ተበጅዎ نهزب خبجوا خلها كل هزبي كاب جبسي حرا يوصل مالتي سلازي ناي مدحان ملكتي فاسيكا بليكيدان قال بقال جابير كاموس رزل احنا مزلو اب حدش كيدان كا غويتانا يسوس كريستوس لك كاموت يدحنا سزلو نعيتي فاسيكا ترجمو اتحاد بليكيداني اذا خا حدش كيداني مالتي حجاب حدش كيدان كلمه متاونا ابولي كيدان كنقددينا مالتي بار حجينا بكن كيدالنا بولي كيدان ثلاثه تقص خن ببي بنجير خان بحدش كلام أفتقوا يتعزقوا بروخ أتي مالتي مجمرته نعرف 10 خلته زي ساعات كقطري 10 ثلاثة نبدر قبسي بزوج عدما أبتنزل لخون أبايتي اتدم ملكتي خونكم نتدم ريك حلفكم إيه إذا تأفق معاتون أبخاتكم أي كونن إذا ما عالت زي عدما نمذكرتا تخون لكم نجزابير كاتب علوة حق نزل على مجيركم نقول له أبعلوه شبعت معلت قطعة تبلعو كابتا قدامي معلتي ساعة 7 معلت بخعي زبلعه بخع زبلعه زبلت على نفسيتها كاب إسرائيل كتقرص أمه بتقدامي معلتي نتما يبحق كاب أبايتهم أوزو بتا معلتي أنا ودخا كم زي كان تنقرو إذا بزعمات خاب قبص وصاكم إجزاء هرز قبل اللي إيلو مالتي حجي نتاين لنا أبزي حواتي كم مجمرتها كم بقول الحسابو اتي فاسيكا زبل سرعات قبرو بتعدى بيت ورحي عمد يزقبر مالتي بزا عمد انت امز قبرو نيرم نمذكر تا امز قبرو زابير كما يرحب قبص خوصهم كما يرخم زلحانهم زي اخر السعوى يقولون كل جزء نتمسوات نايت جنشل بوصل زلحانو كل جزء خا نايت جنشل نسوؤو تا يقبر نيرم مذكرتا يقبرو نيرم انت امز ذكرو زابير كما يرو بحيال قلصم بحيال إيد كاب جبس خبصهم كابتي 430 عامات يوم أبارنت نيرو زابير كانوا هزموا أو سيوه سلازي نتزوصلو علات نتزوصلو معالتها كل جزء كذكروا خمزلهم يزخا خروم الله مالتي أوكي عندنا توسع تقسيبيلاتنا أم عرف 10 كاب قدري 9 جميل كذلا أب تبص تبع خلا خبط شو ما تجميل كمالتي كم بقول كمية الشخص مالتي أبدا ساعات 10 كاب قطري شو ما تزلوا حساب انترينا يدما لك نزي مذكرت هذا بالحساب يرتعوا يكأي دوغمو إيه مالتي كم زي بلنا قال إجزابير أما عرف 10 قطر شو ما تندق ناخد إيه دوغمو لهم كاب قطر شو عت العيل خم ببين حان نقطع مني بتن شو عت مع القج يبلع أباها بخو عيره أب كل دب كون ما يبحق عيره بتا معلتي أنا ودها كم زي الكاتنا قري والله أزي بزعباتي كاب جبسي مسوس أكو إجزابير زجبر اللي إجزابير بحيال إيد كاب جبسي أو سي كائمو حق إجزابير من تعب أفكار خون عبيد كانوا ملكت أمون قاعد خدمة نمذكري يخون كاير حجي فاسيكا زجبر زلوا purposely علامة إجزابير نخد حني يكونن انتي دا إجزابير زرحانو مخنيات زرحانو جيزي سلزلو نتمد حاني مذكرو زلو نت إجزابير زجبر له محرت نت إجزابير زجبر له ملوحات نزخا ببعامتو كخبرو وخبعلو نرئي علنا سلازي فاسيكا أبولي كيان زجبرو زنبرو نمذكرتا إيو مالتي بتوسخي أبزر دراجة ثالثة تقصي كلتا تقصي زلهو ثالثة تقصي لما حجي كتاكسي مالتي أب نعرف 10 شو قطري 3 جمير كازو الحسب ولا كابت أصحى رجيمة رينايا
بزعبا أبع على فاسيقا خمهر كله كم زيلي زمهر موسى أب زداقم 16 كقطري 3 أبتا እግዚአብሔር ንማሕደሩ ስሙ ዝሓርያ ቦታ እግዚአብሔር አምላክ ከባባጊዕኻን ኣሓኻን ፋሲካ ሕረድ 7 መዓልቲ ድማ ዘይበኽዖን ጌራ መከራ ምስኡ ብላዕ ካብ ምድሪ ግብፂ ብታሃ ወፂኻ ኢኻ እሞ ነታ ካብ ምድሪ ግብፂ ወፃእካ መዓልቲ ሙሉእ ዕልሚኻ መን ትኽዝክራ ዝበኽዖን ጌራ ምስኡ ኣይትብላዕ ኢሉ ሕጂ ኣብዚኣ ክልተ ነገር ተማሂርና ዘለና በዓል ቅጫን በዓል ፋሲካ ዝበሃል ቀንዲ ዕላምኡ እቲ ፋሲካ ብዘይበኽዖ ቅጫን ብገንሸል እዮም ዘብዕሉ ነይሮም ዘብዕልዎ ዘለዉ ምክንያት ድማ ቀንዲ ዕላማ እግዚኣብሔር ኣብዞም 3 ቦታ ዝረአኹም ደጋጊመ መዘከርታ ሲምፕል ኣዳት ማለት እዩ ንመዘከርታ ይብዕልዎ ነይሮም ንመዘከርታ ይገብሮ ነይሮም ሕጂ እዚ ኩሉ ፅላሎት እዩ ኣብታ ቀዲመ ምእተወ ዘንበብክዎ ቃል እንታይ ኢለኩም ነይረ እዚ ኩሉ ሲ ኣብታ 216 ናይ ቆለሴ ብብልዕን መስተን ወይ በመዓል በዓላት ወይ በስርቅ ወርሒ ወይ በሰናብት ዝነበረ ሁሉ ብምሉእ እዚ ነቲ ዝመፅእ ፅላሎት እዩ እቲ ዝመፅእ ፅላሎት ሕጂ መን እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ ኢየሱስ ክርስቶስ ምስ መፀ እዚ ኩሉ በዓላት 7 በዓላት ኣየድልኒ መዓልታዊ ዝሕረድ መስዋእቲ ኣየድልኒ መዓልታዊ ደም ምፍሳስ ኣየድልኒ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኩሉም ክንዲ ኩሉም ኮይኑ ኣብቲ መስቀል ማለት እዩ ስለዚ ብምሉእ እቲ ናይ ብሉይ ኪዳን ናይ ሕጊ መስዋእትን ናይ ቤተ መቅደስን ሕጊ ክህነት ዝበሃል ተሳዒሩ ኣብቂዒ ሴርሞናል ዝበሃል በዓላት ብምሉእ ኢትስ ኦቨር ኣብ ሓድሽ ኪዳን ተመፀና ዝተሳገረ በዓላት የለን ብምሉእ ኢየሱስ ክርስቶስ ተኪእዎ እዩ ማለት እዩ ስለዚህ ሓደ ካብቲ ዝተተኮ ፋሲካ ተተኪ ፋሲካ ንዓና ገንሸል ፋሲካና ኢሉ ኣብ ምዕራፍ 5 ቀዳማይ ቆሮንቶስ ክርስቶስ ኢየሱስ ተሰዊ ተሓሪዲ ስለዚህ ብዘይ መፀ በዓልና ነብዕል ክብል ከሎ እንታይ ኮይኑ ማለት እዩ ፋሲካ ተወዲ ንሕና ካብ ሞት ድሒና ኢና ካብ ሞት ኣምሊጥና ኢና ሕጂ ፋሲካ ተወዲ ክንብል ከለና ግን ዘን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክልተ ዓበይቲ ስርዓት ኢና ንብሉ ንሕና ሳክራመንት ይባሃል ፀገም የብሉ ግን ስርዓት እዩ ዘን ክልተ ዓበይቲ ስርዓት ቤተ ክርስቲያን ከም ትካል ከም ኢንስቲትዩሽን ዝተኸለልና እንተሃሊ እንታይ እንዚአን ጥምቀትን ቅዱስ ቁርባን ታዛዓ ቤትካ ቅዱስ ቁርባን አሚን ሶሪ ቅዱስ ቁርባን አንተ በተጋገረ ለኮ ብልምድ ሒዘ ይንበር ቅዱስ ቁርባን አይባል ድራር ጎይታ ይዝባል ማዕድ ጎይታ ይዝባል ልምድ ሒዘን ይዝብ ዘለኹ ማለት ሕጂ ጎይታ ዝሰርዐን ዓበይቲ ክልተ ስርዓታት ወይ ሳክራመንት ዝበሃላ ቀዳመይቲ ድራር ጎይታ ብሂወቱ ከሎ ብዕለተ ሐሙስ ጎይታ ሰሪዕዎ ማለት ዳሕራይ ካብ ሞታት መስተሰኻ ተሰሪዑ ጥምቀት ሰሪዕልና ማለት ስለዚህ ነዛ ድራር ጎይታ ኢልናያ ዘለና ኣብ ማቴዎስ 26 ተኸድና ክንረኽባ ይከኣል ማለት ታ ጎይታ ታ መዘከርታ ዝበላ ኣብ ሉቃስ ንረኽባ ኣብ ማርቆስ የላን ኣብ ማቴዎስ የላን ታ መዘከርታ ዝበላ ኣብ ሉቃስን ድማ ሐዋርያ ጳውሎስ ጠቐሳ ምዕራፍ 11 ቀዳማይ ቆሮንቶስ ያዘላ ማለት ስለዚህ ኣብ ሉቃስ እንድሕር ከይድና ሉቃስ ምዕራፍ 22 ካብ ቁፅሪ 14 ጀሚርና ኢና ንረኽባ ማለት እዩ ከምዚ ይብለና ካብ ላዕሊ ተሪናት ሓሳብ ገንሸልፍ ድሮ እዋን ፋሲካ ከም ዝኣኸለ ከምኡ ድማ ደቂ መዛሙርቱ ፋሲካ ኣበይ ክንብዕለልካ ከም ዝበልዎ ጎይታ ከም ዝሓበሮም ኣዳራሽ ከም ተጠነፈ ከም ዝፀንሖም ኣብኡ ከዓ ፋሲካ ከዳልዉ ከም ዝነገሮም ንፈልጥ ኢና ማለት እዩ ግዜ ንምቁጣብ ግን ኣብታ ጠቕሲ 14 ጀሚራ ተሪእና እያ እንታይ ብላ ኣሎ እታ ሰዓት እያ ምስ በፅሓት ምስቶም 12 ሃዋርያት ኣብ ማእዲ ተቐመጠ ንሱ ድማ ኣብ መንግስቲ ኣምላኽ ክሳዕ ዝፍፀም ደጊም ካብዚ ከም ዘይበልዕ እብለኩም ኣለኹ እሞ ቅድሚ ስቃየይ ምሳኻትኩም ገንሸል ፋሲካ ክበልዕ ብዙሕ ሓረር ኢለ ኣለኹ ብሎም ፅዋ ልዒሉ ኣመስጊኑ ድማ መንግስቲ ኣምላኽ ክሳዕ እትመፅእ ካብ ዝፍረኦም ወይኒ ከም ዘይሰቲ እብለኩም ኣለኹ እሞ ውሰዱ እዚ ንሓርሕኩም ተማቐልዎ በለ እንጌራ ልዒሉ ድማ ኣመስጊኑ ቆሪሱ እዚ ምእንተኻትኩም ዝወሃብ ዘሎ ስጋይ እዩ እዚ ንመዘከርታ ይግበርዎ ኢሉ ሃቦም ከምኡ ድማ ድሕሪ ድራር ነታ ፅዋ ኣልዒሉ እዛ ፅዋ እዚኣ ምእንተኻትኩም ዝፈሰሎ ደመይ ተገብረ ሓድሽ ኪዳን እዩ ኢሉ ክዛዝም ከሎ ንርኢ ስለዚ ኣብዘን ክልተ ኣብዚ ሓሳብ እዚኣ ብፍላይ ድራር ጎይታ ክህቦም ከሎ ቆሪስን ጌራ ክህቦም ከሎ ፅዋእ ከስትዮም ከሎ ፐርፐዝሊ ጎይታ ፋሲካ ዝብዕሉ ኣሕዋተይ ሓዙ ኢኹም ትቐንዲ ፋሲካ እንተዘይተረዲእካ እዚ ኣይርዳእካኒ ዛስዋይ ብብሉይ ኪዳን ጀሚረ ፋሲካ እንተዘይተረዲእካ you will never understand this ብዙሕ ሰብ ሽግሩ እቲ ናይ መስቀል ውዕለት ስለዘይርድኦ እንታይ ይርድኦ
كبزعة مسكال زارب زوعل زعبا قراص انجيران بزعبا اتي وينن يزارب زلو مالتي كاوبي يزبقست جيجا سلازي فاسيكا أملاخنا عنا ماسي الحيننا ماسي خادحين كاتيراني قويتها مسكال مسموته أنا خماسي الحال لخون نت مسكال زموت اللي نت من تحت أتي زموت اللي من تحت أتي دوموز فسلي سجوز قرص اللي أبكن ليس سوء ود أملاخ نعوم بما نتقبل له دحين له مصحف قدس all over the Bible سب بأمنة بسأجا خمس دحين مهير الله بأمنة بسأجا إيش دحين كابوس أي قدس قربان له بتنقطره جلس بهالمدحان كتو يلبون مالتي زي استلازم نجاري مالتي سلازي أبزخ نزارب كلنا خنجلس كلنا حواتي قويتاني أسوس كريستوس لك خمتنا فاسيكا ما ذكرتاي جبر ويلنا نحن وصلوا مع الحجي نمذكرتها إنا نوصله نذكرتها simple and that قويتا نتي محرته نتي وعلته كنذكر كلنا تاي نذكر عم تحج حان سئل ندحر قدمي 10 عام تسائل كاسي نتا سئل تذكرها نتا سئل تذكرها خلها تاي تذكر ابتشع زنبر كوننت همت طعم لي حماري كل تذكره نحن ما درار قويتا خنوصل كلنا تاي نذكر قويتا ام مسكل اوليه لما سبقتني املخي من تي حد كان خبر كله من انتنا دموز سسو من انتنا تسوو من انتنا تجنقوا بمولو هذا حتى تنستغفروا نذكره موتو نذكره سقاين نذكره كنزو نذكره هذا حتى خمسة خسر نذكره مالتي سلازي ازي نمذكرتها نقوله مالتي اوكي قال اب قدامي قرنطوس معرف 10 وحده حواري باولوس كمهر كله بزعبا نتم عبدالله قويتا كغابو خلو كم زغبا غيروم يبعلو سزينبرو كم زيلو مالتي قدامي قرنطوس 10 حد 13 أنا خبويتها تقبلكوا إيمو نأخذكم زنقركوا ويتنا يسوس بتاعت حزل ليتي إنجير على عليلو أمسكين قرصمو وشربوا العو إذا ما أنت خدكم توها بس جاي إذا ما ذكرت هاي جبروا كم خا دحر درار تتصوا على علمو إذا تصوا زيا بدمي حدش كدان يا بتستيو متن نما ذكرت هاي جبروا بله مالت إذا إنجير زيا بتبلعو إذا تصوا زيا بتستيو متن كسر قويتها زنص موتو تنبريهم سلازي خيتا قبو زانجيرا دي أزبلع ويتسوا قويتها ستي نسو أبنا قويتها سيغان دمني زعقب إلي زاربالو ماتي سلازي أبدا هواري قدس باولوس قويتها زنقرني بتأزاز بسلطان أملاخ زنقرو قويتها زنقرو انتا يبلنا الله إذا درار قويتها من انتخاتكم استوها بالسقاي يبلالو من انتخاتكم استوها بالدمي يبلالو نزي عندما تايقور نما ذكرتها يقبرو وني لنا سلازي نحنا كم ونجلاوان كم حبرة ونجلاوان إزي سرعات إزي قويتا كل جزء خندق كلنا تام حبر أبوليك أب قبر حوارات ترينها أب تصبح سلسلة كبرور أب تصبح حمد أصدون يوم مالتي أب قلي خا قبر حوارات عيسرة أطرش وعته بتام عالت قويتا ويك أبتك نايتين ساعة معالتي سنبتي وصدون يوم مالتي سلازي تدرار قويتا زبال purposely موتن سقايون حدقت حتقتن محرتن لوهاتن نايكزابي ربنا ديسبنس قبر سقا أما سكال بزفصل دم استوهبنا نعينا نذكره مالتي نحنا نعوب بمساعدنا خا يس منفسه مقبل بلع لنا يس نحدث لنا يس يحدث كاي درار قويتا يبرت عكاي بقى حيلي خونا كاي وين تيلنا مخناتو ناي قويتانا يسوس كريستوس موتن تنسى نذكرو زي حدثن زي برتعني لنا مالتي سلازي زي اتي اي ثينك زي اخيرا لا دحان كملسي اتمولا حسابات جن دقاقيمنا كن اتوكيرنا خنرد زلنا درار قويتا نمذكرتا اينا نوصلو قويتا نمذكرتا قبرو سلزبلنا ودي الله እሺ ተንኪዩ መጽሐዊ አሽሐትካ ወዲካ ጽቦ ንጹር ግልጸት ገሊጽካ ሊዶ دلوقتي ليخي هو اوكي حجي ابتي كل ورتنها ابو ايكم كن لسي طلعت ناس موريخي كتانص مالتي كلتيو حراي جن كبزي خي ديام حراي هو مش انا صرت 5 دقايق مش نوا ثانك يو ناوي بالحلسه اوكي كابونا كاب زابرا كاب غويتانا كاب ملحنا كريستوس ኢየሱስ ጸጋን ሰላምን ምሕረትን ምስኩላትና ይሁን ይحوات ያው ናይ ደማ አንቺ ዘሎ ዘተና ከምቲ
حونا عمص أموته استتقملو بزعبا نايبويتانا مدحنا كريستوس يسوس قدس قربان ويكعا نايبويتا درار ناتوهالت قاليت زلا مصحف قدسنا دلي أو عمص حونا نبلي كدان خيدو نحنا قنا حجي إذا نايبلي كدان كله حليفو سلازوهنا مثالي ويكعا صلالو تخوين زقلقل زنبرة سلازوهنا نحنا نحدش كدان زلناتي بكريستوس يسوس زيت جمر حدش جمر حدش كدان أو إنا استاك نقبر مالتيو نعي عبيان نيخ عمو تحاوي مرة النار أنا إنا نسرح ماشي زي وانجليزي ماتيوس وانجل معرف إسران شدشان عند حرقاتكم رئيكم خوينكم خلت عينت كستة يوم تفتيمهم حاونا عمود بالي هاي ولو نيرو بزعبا درار فاسكات رحيو زي زنتو ولهم نيرو نقرقن أو زي خلت نقر يوم تفتيمهم زلو اتمسحاف قدوس أصبقنا هنريو يقبقنا يسو يوسوس مسلك أما زامرتو درار فاسكا كمزبال عمسولة أو زي درار فاسكا سوريعو مساعتهم كبالع نريو إنا قويتانا حجي قناتي مر زلو نتبنا مزاتينا تايو كاوزنا درار فاسكا نايبولي كدان حالفانا وحدش كدان ساقرنا إيوسوس قدوس قروان كمزي سارع عزولي نمببونا أملاخنا قاليو انتاي بلالابزي إيوسوس ليديا عاموس قلقل أيكونن إيوسوس انتاي بلالابزي إيوسوس اتخل إذن يخصوم عزلوه نعو زي سمع نفس زبلت كاب سورة بونقساوي كافتي هزبت بونقسا ختتأفئي عكم زبالة زراق معات الشمانتا إيسوس انتا يبل الليو نابل عنتا اللو إيسوس حبستي آل عليه كاميرا حساسي زلة تريهم دي أوكي حبستي آل عليه أمس قنو دما قوريسو نوتم ديك أما دامورتو إزي سيغاي إيو انكو بلعو إلهابهم كاميرا أخستيخون بالمثلن أيضا غايدي اوكي امين انت يبلنا اللوزي نابلعو انت لو يسوس حبستي على حبستي يزلنا زله حبستي على امسغنو دما قوريسو نتوم دق مدامرتو ازي سيغاي ايو انكو بلعو إلهابهم كم أون صواء العلو أمسجنو إذا ما أنت بزحات نحرقت حاتيات زفسس ناي حدش كدان دمي يومه كابزي كل خمسة يلو هابم ناخد دمي يلو ولا دحري حزي كساعة علة اتياء أمنجست أبوي مساحاتهم كم بحدش كساعة زساتيو كابزي فرويني إزي كتو كم زي ست قبلكم الله دم بلم كم إلهم ناي مزمور مسجانا نازمرو نبدأ رزيت خمزي ديوي نقرنا له سلازي بزعباتي ناي حدث كدان جنش الفاسكة بزعبا كريستوس يسوس إنا نعل لنا أبونا قدس أتناتي وس أو زنتاي لنا أب لتر ناي فاسكة ملأختو أفترى بعيد ملأختو انتاي له يولم بتعم زجر ما قال لتقله قويتانا مدحنا كريستوس يسوس أب بولي كدان مثالي أو نجارات يمتصنيرو يبل مثالي أو نجارات يمتصنيرو مالتهم نعم نتحدي أو جزء عصر تغلط تزلوا دك إسرائيل نخوضوك حرب وزلوا منور زي ولو بقع نسو عند حرب حريدهم إتي مغزفتي زمتصمل أخ كاب جزءهم يحلف نيرو يقع أو العلومسي كستاي أي جبر النيرو حج السحاليفو مثالي أو نجارات سي يرئي ويقع يفتصم نيرو ويتانا إلي يلعبنا بساتنا توس أو حدث كدان جنا زغر بقع يلني به مخنياتو بقع فاسكانا كريستوس يسوس بعلو إيو مو إليو لا بعلو إيو اتزغرب بقع سلازي دحر حزي إن إحنا نغرب بقع يلن ويكعن حرب بقع يلن تايدا بقع فاسكانا كريستوس يسوس انت خوينو اتمثالي أو نجر حليفو إيو إليو لا تمثالي أو نجر حليفو إيو إلو يجلس سلازي إن دحرهم أو خوينو أب حدث كدان زل بقع كريستوس يسوس نص انت خوينو أمتك بسماي زورد إنجرا نصن تخوينو بعلو خاني أبتي نصر زخانة وانجل مالتهم أباربعة وانجلات سجأي دمي النابلة خجل صن كله نري سجأي دمي النابلة خجل صن كله نري سلازي نيخالي دم نيخالي سجأي يدلنيو سكما جمرة يوحنس وانجل نتا مجمرة وانجل يوحنس قويتانا أقدمه بأستمهر درجة زهاويزي أقدمه بأستمهر درجة ناي ود سب انجرا انت زي بلعهم خمزي لي زبل
ስለዚህ ድማ አይሁድ እቲ ካብ ሰማይ ዝወረደ ናይ ህይወት እንጀራ ኣነ እየ ስለዚህ በሎም ብኡ አግሮምሮሙ ምክንያቱ ካብ ላዕሊ ጀሚሩ ብዛዕባቲ መና ደድሕሩ ደልዮም ታዮም ደልዮም ዝኸዱ ዝነበሩ ዕለታዊ እንጀራ እዮም ደልዮም ዝኸዱ ዝነበሩ መን ትዮም አይሁድ ክርስቶስ ግና ነቲ ዘይሓልፍ እንጀራ ድለዩ እናበለ ክመኽሮም እንከሎ ንርኢ ስለዚህ እቲ ኣማናዊ እንጀራ እቲ መብልዕ ሓቂ ዝኾነ እቲ መስተ ሓቂ ዝኾነ ባዕሉ ስለዝነበረ እቲ ካብ ሰማይ ዝወረደ ናይ ህይወት እንጀራ ኣነ እየ ክብል እንከሎ ንርኢ ኣብዚ ባዕሉ ኢየሱስ እዚ ሳቦና ዱእንዶ ንሕና ንፈልጦም ኣይንፈልጦምን ኢና እናበሉ ከዓ ንሳቶም ብዛዕባ ዮሴፍን ብዛዕባ ካልእ ነገርን ከዕልሉ እንከሎ ንርኢ ምክንያቱ ንሳቶም ዝደልይዎ ዘሎ ስቲል ስለ እንጀራ እምበሪ እሱቲ ኣማናዊ እንጀራ ኣማናዊ መብልዕ ምዃኑ ኣይተረድእዎን ነይሮም እሞ ቀጽላ እንድሕሪና ኮይና ኣብዚ እቲ በኣይ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ከም ዘለዎ ብሓቂ ብለኩም ኣለኹ ናይ ህይወት እንጀራ ኣነ እየ ይብል ንቕርቡ እንጀራ የለን ቆላሲስ ገለ ይብለና ነይሩ ዓመፅሓውና ኖ ከም ይኮነን ቆላሲስ ይብሎ ዘሎን ክርስቶስ ኢየሱስ ባዕሉ ኣብዚ ይብሎ ዘሎን በበይኑ እዩ ንሱ እቲ ናይ ሓድሽ ክዳን ኣብ ማቴዎስ ወንጌል 26 እንድሕሪና ኮይና እዚ ኣብ እትበልዑ ወዛ ኣብ ትሰትይዎ ዘበለ ኩሉ ንመከራ ይዘክሩ ኢሉ ኩሉ ከሎ ኩሉ ግዜ ቀጻሊ ክበልዕዎን ቆርስዎን ዘለዎም እንጀራ ምዃኑ ቀጻሊ ምዃኑ እዩ ዝነግረና ዘሎ ስለዚ ኣብ ቆላሲስ ደሎን እቲ ጎይታ ዝሰርዖ ዘሎ ናይ ሓድሽ ክዳን ስርዓትን ወይ ከዓ ናይ ሓድሽ ክዳን ናይ ህይወት ዝኾነ ቅዱስ ክቡር ደሙ ንሱ በበይኑ ይኽንፈልዩ እዩ ዘለና ማለት እዩ ኣቦታትፎም ኣብ ምድረ በዳ መና በልዑ እንተኾነ ግና ሞቱ መና በልዖም እዮም ዝብላዕ ነገር እዩ መና ኢሉ ደልዕለሎም ደሎ ሕዚ ግና ዝመና ሓሊፉት መናቲ በልዒኻዮ ያው ናይ ዘላለም ህይወት ክበካ ይኽእል እቲ ኣማናዊ መና ግን እቲ ካብ ሰማይ ዝወረደ እንጀራ እዚ እዩ ካብኡ ዝበልዐ ድማ ኣይመውትን ኢሉ ግን እቲ ቀዳማይ መና ካብኡ በልዕኻዮ ናይ ዘላለም ህይወት ዘይህበካን ከምኡ እውን እቲ ካብ ሰማይ ዝወረደ ኢሉ ስለ ስጉኡ ዝዛረቦ ዘሎን ኣብ ዝፈላለዩ ይዛረበሎ እዩ ንቐጽል እቲ ካብ ሰማይ ዝወረደ ናይ ህይወት እንጀራ ኣነ እየ ኩሉ ካብዚ እንጀራ እዚ ዝበልዕ ንዘላለም ክነብር እዩ እዚ ንዘላለም ህይወት ምእንቲ ክኸውን ኣነ ዝህቦ እንጀራ ስጋይ እዩ ያው ኢየሱስ ይድናገር ደሎ ኣብዚ ሓደ ታራ ሰብ ኣይኮነን ወይ ካልቪን ኣይኮነን ወይ ሉተር ኣይኮነን ወይ ሓደ ኣባ ኣይኮነን ታይዳ ክርስቶስ ባዕሉ እንታይ ይብለና ኣሎ ኣብዚ እዚ ንዓለም ህይወት ምእንቲ ክኸውን ኣነ ዝህቦ እንጀራ ስጋይ እዩ በኣስተምህሮ ደረጃ ነቶም ኣይሁድን ንሃዋርያትን ኮፍ ኣብሉ ያውም ኣብ ቅፍርናሆም በተጸሎቶም ትሕት ኢልና ንሕርና ይኾን ዮሐንስ ወንጌል ኣብዚ ኮፍ ኣብሉ ክምህሮም እንከሎ ንርኢ ከዛ ይሁዳውያን እንታይ ይኽእሉ ኢና ንርኢ ኣብዚ ሽዑ ኣይሁድ እዚ ስጉኡ ክንበልዕ ከመይ ገይሩ ክህበና ይኽእል እናበሉ ንስንሳቶም ተኻትዑ ዮሴፍ ኮስ ምክንያቱ ሊትሪሊ እዮም ተረድኦሞ ኣብ መዝሙረ ዳዊት 27 ቁጥሪ 2 ከዓ ስጋ ምብላዕ ሊትሪሊ ስጋ ሰብ ምብላዕ ናይ ክፉኣት ተግባር እዩ ስለዚ ከመይ ኢሉ ኢሎም ክብሉ ከሎ ከምዚ ዓይነት ልምዲ ስለ ዘይነበሮም እዩ ነገር ግና ኣገዳሲ ስለ ዝኾነ ኢየሱስ መሊሱ ከምዚ ይበሎም እዩ ስጋ ወዲ ሰብ እንተ ዘይበልዕኹም ደሙ እውን እንተ ዘይሰትኹም ናይ ዘለዓለም ህይወት ከም ዘይብልኩም ብሓቂ ብለኩም ኣለኹ የስ ናይ ዘለዓለም ህይወት ርከል አንተ ዓመፅሓውና እንታይ ይብለና ነይሩ እንጀራ ብምብላዕ እንትን ብምግባር ናይ ዘላለም ህይወት ኣይድሕነካን ኢሉ ድምድም ይብል ነይሩ ምድሓን ማለት ናይ ዘላለም ህይወት ምርካብ ማለት እዩ ስለዚ ኢየሱስ እንታይ ይብሎ ለኣብዚ ኢየሱስ እቲ ናይ ህይወት ርእሲ እሱ እንታይ ይዛረበሉ ኣብዚ እንተሪና ኮይና ደሙ እንተ ዘይሰትኹም ስጋ ወዲ ሰብ ዝብል ዘሎ ንባዕሉ እዩ ስጉ እንተ ዘይበልዕኹም ደሙ እንተ ዘይሰትኹም ናይ ዘለዓለም ህይወት ከም ዘይብልኩም ብሓቂ እብለኩም ኣለኹ ይብል ኣሎ فأصنعت يدزارو دلو تخسمع زلون سجاي زبلع دمي ونزست ناي زلعلم هيوت علو يهو مثالي ناي سجو يو قال إيه يسوع كريستوس عبد الرسول مثالي ناي سجاي زخونة إنجرا أنت زي بلعكم قال بل أنت هيدا يدل له سجاي زبلع دمي ونزست ناي زلعلم هيوت علو أنا ون بتاع حرويت معلت كتسوية سجاي ناي بحكي مجبي يو قال أملاخنا يزي أنت يقول له سجاي ناي بحكي مجبي يو دميون ناي بحكي مستيو من ناتبو مسي بزاهر أبو زهوام زي كونه حزي تايدا يدلهم نعم سجاي ناي بحكي مجبي يو يهو قال يخو مدل له كريستوس يأفخ في تخم زي اللي زارو له والثاني زخنا قال يخو سمعوان كأمنوان قبلوان زلوهم يو
ስለዚህ እንታይ ብሎ መለስ ስጋይ ናይ በሐቅ ምግቢ እዩ ፎከስ ንግበር ኣብዚ ይሕዋል ስጋይ ናይ በሐቅ ምግቢ እዩ ደመይ እውን ናይ በሐቅ መስተ እዩ ድሕሪ ሕዚ ካብ እምኒ ዝፈልቕ ማይ ኣየድልዮምን ድሕሪ ሕዚ ኣብ ጉዕዞ ንኽገብሩስ ዝሕረደሎም በጊዕ ኣየድልዮም እዩ ስጋ በጊዕ ኣየድልዮም ኣማናዊ በጊዕ ኣማናዊ መስተ ዝኾነ ክርስቶስ ኢየሱስ ይኸው ኣብዚ መፅኡ ኣብ ሓድስ ክዳን መፅኡ እንታይ ይብሎ ኣሎ እቲ መብልዕ ስጋይ እዩ እቲ መስተ እውን ደመይ እዩ ይብሎ ኣሎ ግልፂ እዩ ዘሎ ቃሉ ቀፅሉ እቲ ስጋይ ዝበልዕ ደመይ እውን ሰተ ኣባይ ይነብር ይኸው ምስ ክርስቶስ ሕብረት ንገብር ብስጀመር ብስጉኡን ብደሙን ኣቢልና እዩ ቀልል ነገር ኣይኮነን እዚ ኣቕልልካ ዝርአ ነገር ኣይኮነን እቲ ስጋይ ዝበልዕ ደመይ እውን ሰቲ ኣባይ ይነብር ኣነ እውን ኣብኡ ነብር ምክንያቱ ከምቲ ቅዱስ ቀርሎስ በዓል ኢየሩሳሌም ድብሎ ደሎ በዚ ድማ ንጎይታና ንጾሮ ኣለና ይብል እዚ ቃል ዝወሲዱ ክትርጉሞ እንከሎ ስጋ ናይ ጎይታና እንተበልዕና ደሙ እውን ተሰትና ጎይታ ኣባና ይሓድር ወይ ኣባና ይነብር ንሕና ድማ ኣብ ጎይታ ንነብር በዚ ድማ ንጎይታና ንጾሮ ይብል እንዲያውም ቀዳማይ ጴጥሮስ መልእክቲ ምዕራፍ 1 ቁጥር 4 ኢሉ ከዓኒ እቲ ካፍቲ ናይ መለኮቱ ክስታይ ተኻፈልቲ ንኸውን ኢሉ ከዓ ይብል ኣቦታትና ዝቃል ዝወሲዶም እዮም ንትርጉምዎ ካልእ ስነ ሓሳብ ኣይህውን ካልእ ስነ ሓሳብ ኣይህውን ነገር ግን ብዛዕባ ስጉን ብዛዕባ ደሙን ስለ ዝኾነ ኣብዚ እቲኦም ሰባት ከግረምርሙ ከለዉ ንድሕሪት ክምለሱ ከለዉ ንርኢ ምሳሌ እንተ ዝኸውን ከም ዝሕዋትና ዝውልና ዘሎ ምሳሌ እዩ መዘከርታ ጥራይ እዩ ምንም ሕብረት የብሉ እንተ ዝቐርብ ዘሎ እንጀራ ትዝቐርብ ዘሎ ወይኒ ምስ ናይ ጎይታና ኣምላኽና መድሓናን ክርስቶስ ኢየሱስ ምንም ሕብረት የብሉ እንተ ዝኸውን ከም ዝናይ ሕዋትና ኣተሓሳስባ ታይዳ የደናግሮም ዲደሎ ክርስቶስ ኢየሱስ ኣብዚ ምንም ስለ ስጋ ኸያውር ማለት ኣለኩምሽ ስለ ካልእ እንጀራ እናተዛረበሲ ንሳቶም ስለ ስጋ ተረዲኦምሲ እሞ ብገጋ ተረዲኦም ክነስቶም ይኹድ ክገድፎም ማለት እዩ ከምዚ ዓይነት መዳናገር ኢየሱስ ኣይኮነን ክርስቶስ ኢየሱስ እኳ ዳኣስ ንሱ ኣነ መንገድን ሓቅን ህይወትን ይብል ኣብ ህይወቶም ወሳኒ ዝኾነ ቃል ስለ ዝኾነ ግን ኣብ ቤተ ጸሎቶም ኣብ ቅፍርናሆም ይብል ዘሎ ተኣክቦም ኣብ ዘለውሉ ታይም እዩ እዚ ወሳኒ ትምህርቲ እዚ ዝምህሮም ዘሎ እንታይ ይብልና ኣሎ ኢየሱስ ነዚ ኩሉ ዝተዛረቦ ኣብ ቅፍርናሆም ኣብ ቤት ጸሎት ኣይሁድ እናምሃረ እንተሉ ኣብ ቤት ጸሎት ተኣክቦም ኣብ ዘለውሉ ምክንያቱ ክሰምዕዎ ዘለዎም ኣገዳሲ ኣስተምህሮ እዩ ንህይወቶም ኣገዳሲ ስለዚ ኣብዚ ግልፂ ነጊሩና ኣሎ ንሕድና ብቀዳማይ ቆሮንጦስ መልእክቲ መን ጎይታና መድሓና ክርስቶስ ኢየሱስ ቤተ ክርስቶስ ዝመስረቶ ቅዱስ ጳውሎስ ከዓ እንድሕርና ኮይና እዚ ተረኪቡ ብተግባር እናተግበረ ንሰብ ቆሮንጦስ ክህቦም እንከሎ ንርኢ ምክንያቱ ቅዱስ ጳውሎስ እንታይ ኢልና ነይሩ ገላትያን ምዕራፍ 1 ቁጥር 11 ወንጌል ከም ናይ ሰብ ወንጌል ኣይኮነን ካብ ክርስቶስ ኢየሱስ ዝተቀበልኽዎ ይብል ኦኬ ክርስቶስ እዚ መሂሩሎ ብተግባር ኣብ ማቴዎስ ወንጌል ከዓኒ 26:16 እቲ ኣስተምህሮ ኣብ ዮሃንስ ወንጌል ዝመሃሮ ኣስተምህሮ ስጋይ መብልዕ ሓቂ ደመይ መስተ ሓቂ ኢሉ መሂሩ ምሽ እንደገና ብተግባር ከዓ ኣብ መወዳእታ ምሸት ክሰርዖ እንከሎ ነይሩ ብተግባር ማለት እዩ ብተግባር መሂሩ ኣተግብሩ which ልቀ ካህናት እዩ እሞ ካብኡ ከዓ ናብ ሃዋርያት ይሕልፍዎ እዚ ናብ ሃዋርያት ምሳሕለፎ እስኪ ካፍቶም ዝተቀበሉ ቅዱስ ጳውሎስ እንታይ ኢሉ ይብል ቀዳማይ ቆሮንጦስ መልእክቲ ምዕራፍ 11 እንድሕርኢና ኮይና ከምዚ ኢሉ ክብሎም ንሰብ ቆሮንጦስ ንርኢ ራዩ ብኩሉ ስለ እትዝክሩንን ነቲ ካባይ ዝተቀበልኩም ስርዓት እውን ኣጽንዕኩም ስለ ዝሓዝኩምዎን እንእደኩም ኣለኹ ካባይ ዝተቀበልኩም ይብል ቅዱስ ጳውሎስ ካብ ክርስቶስ እዩ ተቀቢሉ ሰብ ቆሮንጦስ ካብ ቅዱስ ጳውሎስ እዮም ተቀቢሎም እንታይ እዩ እንተኮይኑ ብዛዕባ ቅዱስ ስጉን ክቡር ደሙን እዩ ኣብዚ ምዕራፍ እዚ እንድሕርና ኮይና ስርዓት ቅዱስ ቁርባን ይብል ኣብ መጽሓፍና ቅዱስ ቁርባን ኣይባሃልን እዩ ገለገለ ክብል ነይሩ ኣብ ቃላት ጨወታ ኣይኮነን ሞጎትና ነገር ግን እንታይ ቅዱስ ቁርባን ክበሃል እንከሎ ነይሩ ኮመንታኒ ዓጨ ሕዋት ኮመንታይ ትኽፈቱ ከይቀጽል ሊዳ እሺ እንታይ ይብለና ኣብዚ ቀዳማይ ቆሮንጦስ መልእክቲ ምዕራፍ 11 እቲ ብሓደ ምእካብኩም ማዕድ ጎይታ ንምብላዕ ዳ ኣይኮነን ማዕድ ጎይታ ንምብላዕ ኣይኮነን ይኸው ሰብ ቆሮንጦስ ይሳተፉ ማዕድ ጎይታ እናበሉ እዮም ከዓ ዝካፈልዎ ነይሮም ምሳሌ ናይ ማዕድ ጎይታ ምሳሌ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስጋ ወይ ንዕኡ ዝመስል ምሳሌኡ ገለገለ ኢሎም ኖ ኣብዚ ዓለም ዘይኣተው እንታይ ዳ ይእከቡ ነይሮም እዮም ነገር ግን ኣገባብ ጎዲልዎም ነይሩ ክትበልዑ እንተለኹም ነፍሲ ወከፍኩም ተቀዳድሙ ድራር ይበልዕ እዩ እሞ እቲ ሓደ እንትጠሚ እቲ ሓደ ይሰክር ይብል ኣገባብ ኣይነበሮምን ቀፅሉ ኣብዚ እንታይ ይብል ብዛዕባ ጎይታና ክዛረብ እንከሎ ግን ንርኢ ምክንያቱ ጳውሎስ ካብ ጎይታ ይተቀብልዎ ኢና ንብለለና ጎይታ ናይ ሓድስ ክዳን ስርዓትን ሕግን መስራቱ ኢልና
أنت وي أمسكن غورسون كبلعو إزين أنت خات مستوى بالسجا إيو إزين ما ذكرتي جوارو ما ذكرتي مالتي مالتي بحد صورس كل ملال أيوت حسب زي أخيرات كلها لدهت أوكيش سوري أمس ثانك يو أوه حج قروب ما مستيو ناب ريبات كناتينا مالتي اللي دوك عليه وتسمح لنا زخونة انترا زرقاء اللو قينو اتي كومنت انترا تخفيتو سل بزقب اتي كومنت انترا تخفيتو سل بزقب اتي كومنت انترا تخفيتو سل بزقب تخفيتو اللو مالتي أموت حوي أب دلو يابز بالكاني كبكة مالتي دلو جس مرحبا عندي عمو اوكي ريبات اللي زحجبش نوا اوكي وندرفول زحجي انا ليدي حفتنا زورته قالوا خمسة كسمعة سمعية ايه اي حدش كايكون معي ناتين زنيو هير اب تيك توك حدش تمرتي لنا كاب بوغان اورثودوكس مسكا حجي مالتي حجي كاب يوحنس دغاغيما بيربزلي بقى زدرار غويتا زبحالسي اماناوي يو ويك حقاوي يو لك تغويتا يسوس بعلي زقرسل انزبلنا زلو مالتي اذا خا كاب صحفاتهم دار انا خنزاربينا مالتي حجي مجمرتها وانجيل يوحنس بزح ነገር ተዛሪብ ሎ ማለት ወይታና በዛዕባ ጎይታር ያስክሩስ ከንርዳ ዘለና ወይታስ አንንጀራ ህይወት ይል ነው አንንጀራ ህይወት ማለት ከምዘም ሐዋትና ዝርዱ አማናው ዝቁረጽ ወይካ ጉዙ ኮይል ዝቀርብ ኢዱ ሰለፉ እጉር ዝቀርብ ጎይታ ይኮነል መንፈሳዊ ምሳሌያዊ አዘራርባይ ማለት ጎይታና ኢየሱስ ክርስቶስ አነ ደጋ አባጊ ይል ነው አነ ሕያዋይ ጓሳ ይል ነው ሕያዋይ ጓሳ ደጋ አባጊ ይخبለና ሆኖ ምሳሌያዊ ዘራባይ لكن هاي بحق منفسها وقاسها مخان مرداي قويتانا يسوس كروس أنا ما قدن حقني لله حجي أتي منفسها وتحسك إذا جردينا يو نخل مسالي فحكب لنا أي مالتي قويتانا يسوس كروسوس انتهي لله السو أنا قندويني تخالي خاء أبوي لله قندويني ما نتزا أبقودنا زلال وين ده أي كونتن منفسها غالي دق أبي أقع خلنا خلو أفدق إخبرنا خلو منفسه ولا يكون ترجمه أبزون إذا خلوا على أبزون قال يوحنس لا مالتي عندنا أنا برهان يخبرنا له برهان عالم يخبرنا له برهان سي صحيح دي أنا حاسب إحنا بسنا ويكون خب دي أنا حاسب ويورحد دي أنا حاسب هيكون منفسه ولا جري لك عندما أبزار درار قويتها تبحر يسوع كريستوس سلف قريص أي هابومن أقول قريص بس إذا سي لوجيك أي كونني لك أي كونني impossibly أي كونني قلت يا يسوع كريستوس كان مثالياوي ايو زارب زلو مثالياوي كتذكر دي هاي ايرد اكاني ناي قدني خسقاسب كتبلع الله خسقاسب تدبر على الكلمه اسهم كوم يخون طوان قمانت اذا كن بمصحف قدس يكون بتاريخ يكون بأمرنا يكون كنقبله اي نخلن اي كونني مالت ስለዚህ دحر امانه وسغايلكم بقى سلف قويتا قرط اسك خمزه محارو اباز غيرون زبرعو خوم يخون تبلا زلهم اذا كن اي كونني قويتا يسوع كريستوس أبزو إنجيل يوحنس نحواتي رأيكم أدي مجمرته أبتي ديداك زبحال مسحف له ويكا أبزداي يسوع سماء زبحال له أبزو حلب قالوا كنت رخون خيل زخون سب أبدرار ويكا ديداك رات معرفت شعاته تخيركم كيف تخن بقولكم خيله معرفت شعاته تخيركم ديداك